نی فون آئی۔ ہلو۔ ہلو ابا، چون ئے؟ ما شکر و ڈڈوں، تو چون ئے؟ ما وش و جوڑ اوں۔ بچا اسو تو مرچی منا دوست بوگا نہ ئے، تو گیوگا ئے۔ من گیوگا نہ، منی آواز انچوشی منا تو وش و نبی مکائی۔ مرگ وش و نبی۔ چیا ترا وش و نبی بارے؟ منا اے پٹکویں اربابا کشت و ایکو گوں تو سکیں پاداں۔ چپ کہ بی گوشی منی پاداں پنچ پاد، و بٹکو کیاں۔ گڑا پنچی و جہندم بو، پہ پاد پنچگا تو نہ تو سے۔ جی اور بوتا گوشی منا بڈا کن، گاڑیا کن، گوں تو سکیں پاداں و سرے تو نہ کن۔ من کجا چیا بڈا کو تو کہیں۔ من کائیں۔ الا کول کنے منی شومیں شیطان، پدا گوشی من کائیں۔ اڑے تو ادا کائے چی کنے؟ اڑے اسو متی مات سہرانا بہا کو۔ من کوریں گوکی استما بہا کو، لنگیں پسارا بہا کو۔ پہ تو ویزا آئے کہ من ترا ٹکٹ کت، ویزا کت، ڈنی ملکا راجا کہ تو کار روزگارے کنے۔ تو جنے پونا کہ منا وشو نبی۔ منا وشو نبی، من لازم کائیں۔ مرگو کائیں۔ چی لوٹے تو ادا کائے؟ بچہ ما آ محمد سیٹھا پرمائے، مچی تریں لوٹی بری ترا چیر بند کا ہمودر پکیاں پھیم بے۔ بلن تو کار کا جہندم بو۔ بچہ اسو گوشاں پچ کا شری سر من گپ گوش دار۔ آگے ناما نگرے۔ ای۔ وھدے کہ چھٹیا کائے پہ ما موبائلی بیار گو، ٹچی کنی او۔ ٹچی موبائلی بیار گو، ہما کریمی نہیں، پائر لبلی بیار گو، ماتے واسطہ یک بلے اسپیڈ بی۔ ما کجا اچو چیز آورت تو کہیں گو؟ ای تو شکیں اربابا گو، تی تو شکیں پادا سے ماہ ما تنکا نہ داتا، ما کجا چنچو سامانو کاری؟ ما اچی کنی کائیں، لازم کائیں۔ آگے ناما نگرے، ما فونا بند کنگا ہوں، نا ایران روچ سرا حراب با، ما نا ہاڈ کہیں، فونا بند کن، کار کنو جہندم بو۔ ما کائیں، کائیں۔